ونڄو، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، پورے پاکستان دا نمبر گھوڑے چھٹدے پئن۔ ہک گھوڑے دا ناں ہے جلوہ، ݙوجھے گھوڑے دا ناں ہے جہاد۔ اے ݙوہاں گھوڑے کٹھے ہن، ایہے گھوڑے ہن۔ بہت اچھے۔ زندہ باد ݙوہاں سوار، زندہ باد ولیاں حیاتیاں۔ مولا بخش زندگی دراز ہووی، استاد بختیار زندگی دراز ہووی۔ بھرا بھرا بݨ کے کٹھے گھوڑے چھڑائے، مقابلہ گھوڑیاں دا ہووݨے۔ تیکوں مہمان یاد کرن، انہاں دا ٻیڑا کھٹ ڳئے۔ او سݙیندے جو ٻیٹھے ٻیٹھے کوں ٻیڑا ݙیون۔ ٻیڑا تکن منگے نے، او تھاں تے ٻیٹھے سارا ٻیڑا۔ اے گھوڑے رستم ہن، سواری رستم۔ چھٹ ڳئے سئیں۔ اٹھی کے ݙیکھو، عوام اٹھی ڳئی ہے۔ میرے کول کھسو تاں پتہ لڳسی کیڑھا گھوڑا اڳوں ویندا پیا۔ بہت اچھے، واہ واہ گھوڑے، واہ واہ سوار، واہ سوار واہ، ولیاں حیاتیاں۔ زندہ باد، زندہ باد۔ عوام حضرات، ݙوہاں سواراں تے گھوڑے دے ناں دیاں تاڑیاں، تاڑیاں۔ واہ گھوڑے واہ، واہ سوار واہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ بہت اچھے، بہت اچھے۔ واہ سوار واہ۔ زندہ باد، زندہ باد۔ گھوڑا چلوایا گو۔ گھوڑے دے ناں دیاں تاڑیاں، تاڑیاں، واہ جلوہ واہ، واہ جلوہ واہ، واہ جہان واہ، وݙیاں حیاتیاں۔ بہت اچھے، بہت اچھے۔ زندہ باد، زندہ باد۔ ساکوں گھوڑے نہیں ݙسدے، کتھاں پہنچ ڳئے؟ سردار اویس خان ماکلی، مبارکاں، مبارکاں، مبارکاں۔ سردار اویس خان ماکلی، واقعہ رستم پاکستان ہے، زندہ باد۔ عوام حضرات، مزہ آ ڳیا تاں جلوے دے ناں تے تاڑیاں، تاڑیاں۔ آیا جلوہ آیا۔ آیا جلوہ آیا۔ بہت اچھے، بہت اچھے۔ جلوے دے ناں دیاں تاڑیاں، تاڑیاں۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ آ ڳئے جلوہ۔ تاڑیاں، تاڑیاں۔ بہت اچھے۔ واہ جلوہ واہ۔